ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن سىلەرنىڭ قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ھازىر ئىستانبۇلدىن سىلەرگە ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن بۇ سالام بىلەن تەدبىرىياي سىن دەرسلىرىنىڭكى 86-دەرسنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. بۇ دەرستە ئىنشائاللا سەھەر سائەت 4:30دىكى خارۋارد دېگەن خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ جەمئىيەت سەرخىللىرىنى يېتىشتۈرۈشتىكى ئەڭ كۈچلىرى دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. بۇ كىتاب بۇنىڭغا ئوخشاش كىچىك A5 چوڭلۇقتىكى كىتابتى. مەن تېخىمۇ ياخشى راۋان ئوقامىز دېگەن نىيەتتە چوڭايتىپ بۇ كىتابنى باستۇردۇم، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزۈڭلار بىلگەندەك، تۈنۈگۈن ناھايىتىمۇ يۈرەكنى تىلىدىغان ئېچىنىشلىق بىر خەۋەرلەر بىلەن، بىز زاتەن ھەر خىل ئېچىنىشلىق خەۋەرلەر بىلەن ئويغىنىۋاتىمىز. شۇنداق بولسىمۇ، تۈنۈگۈنكىسى يېڭى زېلاندىيەدىكى بىر جامىگە بىر تېررورىستنىڭكى پىلىموت بىلەن كىرىپ، قىرىپ، 40تىن ئوشۇق مۇسۇلماننى جۈمە نامىزىدا شېھىت قىلغانلىقىنى خەۋىرىنى ئالدۇق. 48دەك كىشى يارىدار ئىكەن. ئاللا ئۇلارنىڭ ھەممىسىنىڭكى شېھىتلىكىنى قوبۇل قىلسۇن، چوڭ-كىچىك بارلىق گۇناھلىرىنى كەچۈرسۇن. مۇشۇنىڭغا ئوخشاش تېررورلۇق ئىشلىرىنىڭكى ھەر قانداق يەردە گۇناھسىز ئىنسانلارنىڭكى ئۆلتۈرۈلۈشىگە سەۋەب بولۇشىنىڭ ئالدىنى ئالسۇن. يەنى بۇلارنىڭ ھەممىسى، ئەگەر كاللىمىز يۇيۇلۇپ كەتسە، ھەر قانداق يەردە ئاشۇنىڭغا ئوخشاش ئاشۇ كىشىلەرنى قوللانغان ئادەملەرنىڭ قوينىدا ياكى بولمىسا شاھمات تاختىسىدا پىچىكى بولىدىغان گەپ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز ئۆگىنىشىمىز، بىلىم ئېلىشىمىز، كاللىمىزنى سىلكىۋېتىشىمىز، تېخىمۇ كۆپرەك نەرسىلەرنى ئوقۇپ، ئەقلىمىزنى، يەنى قۇرۇق تۈگمەن چۆگىلەۋەرسە، ئۇ تۈگمەننىڭ تېشى، ئۇنىڭ ئىچىدە ئۆگۈت بولمىسا، ئۇنىڭ ئىچىگە قويىدىغان بۇغداي بولمىسا، ئۇننى تارتمىسا، تاش ئۆزىنى ئۆزى ئېزىپ، ئاخىرى تاشمۇ يېرىلىپ كېتىدۇ. سۇ تۈگمەنلىرىنى كۆرۈپ باققان بولۇشۇڭلار مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا كاللىمىزغا، ئەقلىمىزگە، قەلبىمىزگە، يەنى ياخشى بىلىملەر، توغرا ھەقىقەتلەر، ۋەھىي بىلەن قەلبىمىز كىرلىشىپ قالغان قەلبىمىز تېمىزلەنمىسە، ئاللاھنىڭكى دېگىنىنى قىلمىساق ياكى دېگەنلىرىنى سۇيىئىستېمال قىلغان، ئۇنى ئېۋىرىپ-چېۋىرىپ، ئېگىپ-بۈكۈپ، ئۇنىچۇ باشقا ھالەتتە بىزگە سۇنغان ئادەملەرنىڭكى كىتابلىرىنى ياكى باشقا نەرسىلىرىنى ئوقۇپ قالساق، ئاخىرى بىزنىڭ ھالىمىز تېخىمۇ بەربات بولۇپ قالىدۇ. بۇ ھەر قانداق، مەن ئۇيغۇرلۇق نۇقتىسىدىن دېمەيۋاتىمەن، ھەر قانداق بىر ئىنسان ئاشۇنداق بولىدۇ. شۇڭا ئاللا ھەقسىز ئىنساننى ھېچقانداق گۇناھسىز ئۆلتۈرۈشكە تەرغىب قىلمايدۇ ئۆزىنىڭكى ئىسلام دىنىدا، قەدىرلىك قېرىنداشلار. بۇ توغرۇلۇق دەرسلەرمۇ ئۆتۈلۈپ ئۆتتى. ئالدىنقى 20، يەنى 19 سائەتتە، 19 ھەپتىدە بىز بۇ كىتابنى، ئۈنۈمدار كىشىلەرنىڭ يەتتە ئادىتى دېگەن بۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن سەھەر سائەت 4:30دىكى خارۋارد دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز. بۇ كىتابلار باشقا بىر گەپ قىلمايدۇ. بۇ كىتابلار پەقەتلا ئۆزەڭلارنى ئۆزگەرتىڭلار. ئالدى بىلەن ئىچىڭلارنى ئۆزگەرتىڭلار، ئۇنىڭدىن كېيىن ئۆزەڭلارنىڭ ئەقلىنى، كۈچىنى ئۆزەڭلار دەڭسەپ، پۇتۇڭلاردا تۇرغۇدەك، ئۆزەڭلارگە ئۆزەڭلار ئىگە بولغۇدەك بولغاندىن كېيىن باشقىلار بىلەن ھەمكارلىشىڭلار دەيدۇ. يالغۇز يەككە يېگانە بۇددىستلارغا ئوخشاش بىر يەرگە ياكى تاغنىڭ بېشىغا چىقىپ ياشىۋېلىڭلار. ياكى بولمىسا باشقا بارلىق ئىنسانلاردىن ئايرىلىپ، ئۆزەڭلارلا جەننەتكە ئۇدۇل چۈشۈپ كېتىدىغان ئىنسان بولاپ ياشىۋالماڭلار. ئىنسانلار ئۆزئارا مۇئامىلە قىلىشىپ، ئارىلىشىپ ياشاڭلار دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ تائالامۇ قۇرئان كەرىمدە بۇ توغرۇلۇق ئاسمان، زېمىن، يۇلتۇز، ئەتراپىمىزدىكى ھەممە نەرسە ئايەت، يەنى ئاشۇ ئايەتلەرگە ئوخشاش، سىلەرنىڭمۇ ھەر خىل دىنلاردا، ھەر خىل تىللاردا بولۇشۇڭلارنىڭ ئۆزى، ئۇمۇ ئاللانىڭ بىر ئايىتى. سىلەرنى پەرقلىق تىللاردا قىلىپ يارىتىشىم، پەرقلىق رەڭلەردە قىلىپ يارىتىشىمنىڭ ئۆزى بىر-بىرىڭلار بىلەن ئارىلىشىش، بىر-بىرىڭلارنى چۈشىنىش ئۈچۈندۇر دەيلىك، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، بىز مەيلى بىلىم كىمنىڭ قولىدا بولسۇن، ئەگەر ئۇ بىلىم بىزگە پايدىلىقلا بولسا، بىزنى تېخىمۇ ياخشى يېتىلدۈرۈپ، ھازىرقى ھالىتىمىزنى تېخىمۇ ئوبدان بىر ھالەتكە ئاپىرىدىغان بولسا، بىز ئۇ ئىلىمنى، بىلىمنى نەدە بولسا ئېلىشىمىز كېرەك. مۇسۇلمانلار ھېكمەتنى نەدە ئۇچرىسا ئېلىشقا ئەڭ ھەقلىقتۇر دېگەن ھەدىسمۇ، رىۋايەتمۇ بار، جېنىم دوستلار. ئاندا بولسا، كەلگەن يەردىن داۋام قىلىمىز. بۇ كىتابنىڭكى مۇندەرىجىسىنى ئۆتكەن ھەپتە بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۈگۈن يەنە شۇ بىرىنچى بابنىڭكى ئىككىنچى دەرسىنى قىلىمىز. سەھەر سائەت 4:30دىكى خارۋارد. بىرىنچى باب، دەرىجىدىن تاشقىرى تىرىشچانلىق. تىرىشقان تاغ ئاشار. شۇنداقمۇ يا؟ تاغدىن ئېشىشمۇ ئاسان بىر ئىش ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. مەن ياپونلۇقلارنى ئىككى ئۆمەكنى 1997 ۋە 2000-يىلى بىرىنچى قېتىمدا يەكەن نېمىدىن چىقتۇق، قاغىلىقتىن. ئاشۇ تاغقا چىقىپ، ئاشۇ نىشانلىغان تاغقا چىقىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا تىبەت بىلەن چېگرىداش بىر يەردىتىم. 2 ئاي ۋاقتىمىز كەتتى. ئىككىنچى قېتىم ما 2000-يىلى يەنە شۇ تاغقا چىققان چاغدا 96 ئېشەك بىلەن چىقتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ياپونلۇقلارنى باشلاپ، بىر ئۇنىۋېرسىتېتنىڭكى نېمىسى، ئوقۇغۇچىلىرىم بار، ئاساھى تېرېبىمۇ كەلگەن، ئاشۇلار بىلەنمۇ بىرگە چىقتۇق تاغقا. 96 ئېشەك بىلەن 14 كۈن يول ماڭدۇق. ئۇنىڭدىن كېيىن بېسكامپ دەيدۇ، بېسكامپ دەيدۇ. ئاساسلىق بىز چېدىر قۇرغان بازا مەركەز 5400 مېتىر ئېگىزلىكتە، ئۇنىڭدىن قالغان يەنە 2000 نەچچە يۈز مېتىر ئېگىزلىككە بۇلار ھەر كۈنى مەشىق قىلىپ، ئاشۇ يېمەكلىرىنى توشۇپ يۈرۈپ، ئاخىرى 8-ئاينىڭ 15-كۈنى ھېچكىم چىقىپ باقمىغان تاغقا ئۆزىنىڭ بايرىقىنى قادىدى، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭغا ئوخشاش، تاغقا چىقىش ئۇ ئاسان ئىش ئەمەس، تاغقا چىقىپ باققانلا ئۆزۈڭلار بىلىسىلەر. شۇڭا تىرىشچان، تىرىشقان ئادەم چوقۇم تاغنى ئاشىدۇ دەيدۇ. يەنى بۇ تاغدىن ئېشىپ كەلگەن بىزنىڭ 1949لاردىكى شەرقىي تۈركىستانلىق كىشىلەرنىمۇ بىز زەيتىنبۇرنۇدا كۆرىمىز، نۇرغۇنلىرى ئۆلۈپ كەتتى. شۇنىڭغا ئوخشاش ئۇلارنىڭمۇ ھەر خىل ھېكايىلىرى بار. ئىشەنمىسەڭلار، ئۇلار ئاشۇ ئىشلار توغرۇلۇق ئىشلەنگەن زەيتىنبۇرنى بەلەدىيىسىنىڭكى ئىشلەپ تارقاتقان بەلگىسەللىرى، ھۆججەتلىك فىلىملىرى بار. كۆرۈپ باقارسىلەر، جېنىم دوستلار. سۈرگۈن دېگەن بىر نېمە ئۇ، بەلگىسەل. ئانداق بولسا، كەلگەن يەردىن داۋام قىلىمىز. بۈگۈنكىسى نېمە دېگەن چاغدا، بىرىنچى باب، دەرىجىدىن تاشقىرى تىرىشچانلىقنىڭ ئايىغى، يەنى تىرىشچان تاغ ئاشار دېگەن دەرسنىڭكى ئايىغىدا، ئاشۇ بابنىڭكى ئۇششاق چۈششەك ئىشلارغىمۇ كۆپ ئەجىر كېتىدۇ. ھۇرۇنلۇق چاڭ-توزانغا ئوخشايدۇ. ھەر قانچە ئېسىل تۆمۈرنىمۇ دات باسىدۇ. تىرىشچانلىق بىلەن ئەقىل-پاراسەت، ھۇرۇنلۇق بىلەن ھاماقەتلىك قېرىنداش. ئۆزى ئۈستىدە پىكىر يۈرگۈزىدىغان ئادەم داۋاملىق ئىلگىرىلىشى مۇمكىن. ئۆزى توغرۇلۇق پىكىر يۈرگۈزىدىغان، پىكىر يۈرگۈزىدىغان، ئەقلىنى ئىشلىتىدىغان ئادەم دېمەكچى. يەنى داۋاملىق ئىلگىرىلەيدىغان ئادەم قانداق بولىدۇ دېگەن چاغدا، مەسىلەن، مەن ھازىر مۇنۇ ئىستاكاننى تۇتۇۋاتىمەن. ئەگەر مەن مۇشۇ ئىستاكانغا بىر نەرسە ئالماقچى بولسام، قەھۋەنى قۇيماقچى بولسام، ئەگەر بۇ ئىستاكاننى ئۆرۈپلام، بۇنىڭكى تەتۈرىسىنى، تېگىنى، قوڭىنى تۇتۇۋالسام، قۇيغان قەھۋە ياكى ھەرقانداق ئابىھايات بولسۇن، ئىچىگە كىرمەيدۇ بۇنىڭ، تېشىدىن سىيرىلىپ يەرگە چۈشۈپ كېتىدۇ، بىكار بولۇپ كېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش، تىرىشچان ئادەم ئادەتتە كەمتەر بولىدۇ. شۇڭا ئۆزى ئۈستىدە پىكىر يۈرگۈزىدىغان ئادەم داۋاملىق ئىلگىرىلىشى مۇمكىن دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دەرسنىڭكى تېمىسى شۇكەن، بىز ئۇلارنىڭكى تەپسىلاتلارغا بىرلىكتە كىرىمىز، جېنىم دوستلىرىم. ئۇنداق بولسا، ئۇششاق-چۈششەك ئىشلارغىمۇ كۆپ ئەجىر كېتىدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىلھام بەخش ھېكمىتى، چوڭ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرالايدىغانلار ئىشنى ئەزەلدىن كىچىك ئىشلاردىن باشلىغان. يەنى بۇنى تەپسىلىي چۈشەندۈرۈش، مۇشۇنىڭ ئاستىدىكى نېمىلەرنى بىرلىكتە ئوقۇيمىز. يەنى چوڭ دەپ قىلمايدىغان، كىچىك دەپ ياراتمايدىغان بولسىڭىز، ھېچقانداق ئىشنى مەۋجۇتقا چىقىرالمايسىز دېمەكچى ھەر ھالدا. كىچىكىمدە چوڭلار بىزگە مۇۋەپپەقىيەت قازانماقچى بولساڭ، ئىشنى چوڭىدىن باشلا، دەپ تەلىم بېرەتتى. لېكىن مەن چوڭلارنىڭ نەزىرىدىكى چوڭ ئىشلارنىڭ نېمىلىكىنى بىلمەيتتىم. ئېھتىمال، ئۆگىنىش نەتىجەڭ ئالاھىدە ياخشى بولسا، مۇئەللىملەر سېنى ماختاپلا تۇرسا، ھۇجراڭنىڭ تاملىرى تەقدىرنامىلەر بىلەن توشۇپ كەتسە، بەلكىم بۇلار چوڭ ئىش ھېسابلانسا كېرەك. مەن بىر ئاۋازىمنى تەكشۈرۈپ باقاي، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىممۇ بەلەن چىقىۋېتىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. قېتى قېنىپ ئۆگىنىش دېگەنغۇ ئەلۋەتتە چوڭ ئىش. بىراق، ناۋادا بىز ھەمىشە چوڭ ئىشلارنىڭلا كويىدا يۈرۈپ، ئۆگىنىش ۋە تۇرمۇشىمىزدىكى بەزى ئۇششاق-چۈششەك ئىشلەرگە سەل قارىساق، تىرىشچانلىقىمىز كۆڭۈلدىكىدەك ئۈنۈم بەرمەي قېلىشىمۇ مۇمكىن. رەھمەت، ئەبۇ بەكرى ئابدۇلئەھەد قېرىندىشىم. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ دەرسخانىلىرىدا ئوقۇتقۇچىلار ئوقۇغۇچىلارغا دائىم ئۆگىنىشتە يېتەرلىك تىرىشسىڭىز ۋە كۈچ چىقىرىشىڭىز، ئۆگىنىشتە يېتەرلىك تىرىشىشىڭىز ۋە كۈچ چىقىرىشىڭىز كېرەك. شۇنىڭ بىلەن بىللە، ئادەتتە تىلغا ئېلىشقا ئەرزىمەيدىغان ئۇششاق-چۈششەك ئىشلارغىمۇ سەل قارىماسلىق كېرەك. چۈنكى ئاشۇنداق ئۇششاق-چۈششەك ئىشلار دەل نەتىجە قازىنىشىڭىزنىڭ ئاچقۇچى بولۇپ قالىدۇ، دېگەننى جېكىلەيدۇ. يەنە ئۇششاق-چۈششەك ئىشنىڭ چوڭ-كىچىكى يوق دەپمۇ گەپ بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا قاراپ باقايلى، مەيلى زەيتۇنبۇرنىدا بولسۇن ياكى باشقا يەردە ئېچىلغان ئاشخانىدا بولسۇن. ئاشخانىدا تاڭجاڭلىق دەپ قويىدۇ، مۇلازىمەتچىلىك قىلىدىغان ئادەملەرنىڭ تولىسىنىڭ ئۇيغۇر ئەمەسلىكىنى، ئۆزبەك ئىكەنلىكىنى بىلىپ قالىسىلەر. چۈنكى ئۇ ئىشنى ياراتمايمىز، ئاخىرى بېرىپ ئىشنى باشقىلار قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇنداق گەپ. دېمىسىمۇ، ئەتراپىمىزدا چوڭ ئىشلارنىڭلا كويىدا يۈرۈپ، كىچىك ئىشلارغا سەل قارىغانلىقتىن، ئاخىر ھېچقانداق ئىشنى ۋۇجۇدقا چىقىرالمايدىغان كىشىلەر ساماندەك. مېنىڭچە، ھەقىقىي مۇۋەپپەقىيەت يولى كۆڭلىگە چوڭ ئىشلارنى پۈكۈش، كىچىك ئىشلاردىن باشلاش بولۇشى كېرەك. ئۆگىنىش ياكى تۇرمۇشتا بولسۇن، مەسىلىگە ئومۇمىي نۇقتىدىن قاراش، ئىشنى كونكرېت ۋە كىچىكتىن باشلاپ قول سېلىپ ئىشلەش لازىم. مۇنداقچە ئېيتقاندا، تىرىشىپ ئۆگىنىۋاتقان چېغىڭىزدا ئۇلۇغۋار ئارزۇلار بولۇپ، ئۇششاق ۋاسىتىلەر بولماي قېلىشتىن ساقلىنىش كېرەك. چۈنكى تىلغا ئالغۇچتىكى يوق ئىشلارمۇ كۆپ ئەجىر قىلغاندا ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ. ئۆگىنىش ۋە تۇرمۇشتا ئادەتتە ئۇنچە كۆزگە چېلىقىپ كەتمەيدىغان بىرەر ئادەم، تۇيۇقسىز پەيدا بولغان بىرەر ئوي-پىكىر، سەمىمىي ۋە چوڭقۇر مەنىلىك بىر ئېغىز ئۈگۈت-نەسىھەت بەلكىم ھاياتىمىزنى ئۆزگەرتىۋېتىشى مۇمكىن. بىر چاغلاردا گېزىتتىن خىزمەتچى قوبۇل قىلىشقا ئائىت مۇنداق بىر ھېكايىنى كۆرگەن ئىدىم. مەلۇم بىر خەلقئارالىق چوڭ شىركەت بىر نەپەر تېخنىك قوبۇل قىلماقچى بولغاندا، 10 ئادەم كېلىپ تىزىملىتىپتۇ. ھەممىسىلا دۇنيادىكى ئالدىنقى قاتاردا تۇرىدىغان ئالىي بىلىم يۇرتلىرىنىڭ شۇ يىلى ئوقۇش پۈتكۈزىدىغان ئوقۇغۇچىلىرى بولۇپ، ئۇلارنىڭ ئارىسىدىكى بىرى خارۋارد ئۇنىۋېرسىتېتىنى پۈتكۈزگەن ئىكەن. بۇ ئورۇنغا قوبۇل قىلىنغۇچى بىۋاسىتىلا شىركەتنىڭ ئوتتۇرا قاتلام رەھبەرلىرىدىن بولۇپ قالىدىكەن. ھەر قايسى جەھەتتىكى تەمىناتىمۇ كىشىنى بەكلا قىزىقتۇرىدىكەن. شۇڭا تىزىملاتقانلارنىڭ نەزىرى بۇ ئورۇنغا تىكىلىپتۇ. 3 كۈندىن كېيىن شىركەتنىڭ خادىم قوبۇل قىلىش نەتىجىسى ئېلان قىلىنىدىكەن. لېكىن خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىن كەلگەن ھېلىقى ئوقۇغۇچى بەكلا جىددىيلىشىپتۇ. چۈنكى ئۇنىڭغا ئۇنىڭ رەقىبلىرىنىڭ ئالدىنقى قاتاردا تۇرىدىغان ئىقتىدارلىقلاردىن ئىكەنلىكى، شۇڭا ئۆزىنىڭ خىزمەتتە تېخىمۇ تىرىشقاندىلا ئاندىن شاللىنىپ كەتمەيدىغانلىقىنى ھېس قىلىپتۇ. شىركەتتە ئىشلىگەن بۇ نەچچە كۈندە ھەممەيلەن باشقىلار بىلەن كارى بولماي دېگۈدەك خىزمەتنى بېرىلىپ ئىشلەپتۇ. ئىشتىن چۈشىدىغان چاغدا باشقىلار بەللىرىنى رۇسلاپ، ئالدىراپ، تېنەپ قايتىدىكەن. بىراق، خارۋاردتىن كەلگەن ھېلىقى ئوقۇغۇچى باشقىلارغا ئوخشىمايدىكەن. ئۇ ئىشداشلىرىنىڭ ھەمىشە ئۈستەل چىرىغىنى ئۆچۈرۈۋېتىشىنى، كومپيۇتېرنى ئېتىۋېتىشىنى ئۇنتۇپ قېلىپ كېتىدىغانلىقىنى بايقاپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ھەر قېتىم ئىشتىن چۈشكەندە ئازراق ئاۋارە بولۇپ، ئىشخانىنىڭ ھاۋا تەڭشىگۈچلىرى بىلەن ئۈستەل چىراغلىرىنى ئۆچۈرۈپ، كومپيۇتېرلارنى ئېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن خاتىرجەم قايتىپتۇ. 3 كۈن تېزلا ئۆتۈپ كېتىپتۇ. كادىرلار بۆلۈمىنىڭ دىرېكتورى ھېلىقى ئورۇنغا خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىن كەلگەن ئوقۇغۇچىنى قوبۇل قىلغانلىقىنى ئېلان قىلغاندا، كۆپچىلىك ئەسلىدە 10 نەپەر خىزمەت ئىزدىگۈچىنىڭ ئىقتىدارى ئوخشاشلا كۈچلۈك تۇرسا، نېمە ئۈچۈن ئاخىرىدا خارۋاردتىن كەلگەن ئوقۇغۇچى قوبۇل قىلىنىدۇ، دەپ شۈبھىلىنىپتۇ. كادىرلار بۆلۈمىنىڭ دىرېكتورى كۆپچىلىككە كۈلۈپ تۇرۇپ مۇنداق دەپتۇ: ئۇ كۆپچىلىك سەل قارىغان ئۇششاق ئىشلارنى ياخشى قىلغانلىقى ئۈچۈن كارخانىمىز ئۇنى قوبۇل قىلدى. بۇ ئۇششاق ئىشلارنى بەلكىم سىلەرمۇ بايقىدىڭلار، لېكىن ئادىتىڭلار يۈزىسىدىن ئۇلارغا سەل قارىدىڭلار ياكى ئۇلارنى ئۇنچە مۇھىم ئەمەس دەپ بىلدىڭلار. بىراق، كۆپچىلىككە شۇنى دېگۈم كېلىدۇكى، ئۇششاق ئىشلاردا ئەستايىدىل ۋە مەسئۇلىيەتچان خادىملار ھەقىقىي ياخشى خادىم ھېسابلىنىدۇ. ئاشۇنداق ئۇششاق-چۈششەك ئىشلاردىن بىر ئادەمنىڭ قىممەتلىك تەرىپىنى ھېس قىلغىلى بولىدۇ، دەپتۇ. خارۋاردنى پۈتكۈزگەن ھېلىقى ئوقۇغۇچىنى تەيلىككەن دەپمۇ تۇرايلى، خارۋاردنى پۈتكۈزگەن ھېلىقى ئوقۇغۇچىنى تەلەيلىككەن دەپمۇ تۇرايلى. لېكىن ئۇنىڭ تەلىيى، ئۇنىڭ بېرىلىپ ئىشلىشى ۋە تىرىشچانلىقى، بولۇپمۇ ئۇنىڭ ئۇششاق-چۈششەك ئىشلارغىمۇ ئېتىبار بىلەن قارايدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك. ھازىرقى بەزى شىركەتلەردە نۇرغۇن خادىملار باشقىلارنى بېسىپ چۈشىدىغان ئىقتىدار ۋە ئالاھىدە تۆھپىمىز بولسىلا، قىممىتىمىزنى نامايان قىلالايمىز، خوجايىنلارنىڭ ئېتىبارىغا ئېرىشەلەيمىز دەپ قاراپ، بەزى ئۇششاق-چۈششەك ئىشلار بىلەن كارى بولمايدۇ. ئەمەلىيەتتە، بىر ئادەمنىڭ بەزى كىچىك ئىشلارغا دۇچ كەلگەندە نامايان بولىدىغان پەزىلىتى بىلەن قابىلىيىتىلا ئۇنىڭ ئېتىبارغا ئېلىنىشى ۋە مۇۋەپپەقىيەت قازىنىشىنىڭ بىردىنبىر يولىدۇر. مەنمۇ ھەمىشە ئەتراپىمدىكى ياشلارنى ئۆگىنىشتە تىرىشىشقا، شۇنىڭ بىلەن بىرگە بىرەر پارچە ماقالىدىن كېلىدىغان ئىلھام، بىرەر قىيىن مەسىلىنىڭ سىزنى ئويلاندۇرۇشى ياكى ئوقۇتقۇچىنىڭ بىرەر ئېغىز سۆزگە ئوخشاش ئۇششاق-چۈششەكلەرگىمۇ سەل قارىماسلىققا دەۋەت قىلىمەن. چوڭ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرالىغان كىشىلەر ئىشنى ھەمىشە كىچىك ئىشلاردىن باشلىغان. بەلكى ئۆگىنىش ۋە تۇرمۇشتا ھەقىقىي چوڭ ئىشلار ئۇنچە كۆپ ئەمەس. چۈنكى نۇرغۇن چوڭ ئىشلار ھەمىشە كىچىك ئىشلاردىن تەركىب تاپىدۇ. شۇڭا بىز ئۇششاق ئىشلارنىڭ يىغىلىپ، مۇۋەپپەقىيەت قازىنىش يولىمىزدىكى پۇتلا كاشاڭغا ئايلىنىپ قالماسلىق ئۈچۈن، ئۇلارغا تېخىمۇ ئەھمىيەت بېرىشىمىز لازىم. يەنى دۇنيادا كىچىك ئىش يوق دېيىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ھەر بىر نەرسە ئايەت دەپ بىلىشىمىز كېرەك. ئاللانىڭ ياراتقان ئايىتى. ئىنسانلار ياسىغان بولسىمۇ، ئاللانىڭ شۇ ئەقلى، ئاللا بەرگەن ئەقىل بىلەن ياساپ چىقىرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قارشىڭىزغا ئۇچرىغان ھەر بىر ئادەم، سىز ئىگە بولغان يېڭى دوست، ئوقۇغان كىتابىڭىز، يېڭى باشلىغان خىزمىتىڭىز، ھەرقانداق بىر ھادىسە، بىزنىڭ بېشىمىزدىكى كۈلپەت ۋە ياكى بەخت، سائادەت، ھەممىسى ئاللانىڭ ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن چوقۇم دەرس ئېلىشىمىز كېرەك. شۇڭلاشقا، يەنى كىچىك چوماقنى كىچىك چاغلىسىڭىز، قاڭشارنى يارىدۇ دەيدىغان گەپ بار. ئاشۇ گەپنى دېمەكچى ئىكەن، جېنىم دوستلىرىم. ھازىر بىز بىرلىكتە ئۆگىنىۋاتقىنىمىز يەنە شۇ ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرىدىغان كىتابلاردىن سەھەر سائەت 4:30دىكى خارۋارد دېگەن كىتابنىڭ بىرىنچى بابتىكى تىرىشچان تاغ ئاشارنىڭ ئىككىنچى بۆلۈمىنى، ئىككىنچى سائەتلىك دەرسىنى بىرلىكتە قىلىۋاتىمىز. خارۋاردلىقلارنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتىكى سىرى. مەن نۇرغۇن تىرىشچان ياشلارنى ئۇچراتقان. لېكىن ئۇلاردا تەپسىلاتقا سەل قاراش، دەرسخانىدىكى مەشىق، يېزىقتىكى ئۆلچەم، ھېسابلاشتىكى توغرىلىق قاتارلىقلارغا ئەھمىيەت بەرمەسلىكتىن ئىبارەت ئورتاق بىر نۇقسان بار. بۇ تەرىقىدىكى تىرىشچانلىقتا ئۇلار نەتىجىلىرىنى يۇقىرى كۆتۈرۈشنىڭ ئەكسىچە، بىرەر بۆسۈش ھاسىل قىلالماي، ئۆگىنىشتە قىيىنچىلىقى بار ئائىلە بولۇپ قالىدۇ. كىچىك ئىش دېگەن نېمە؟ كىچىك ئىش دېگىنىمىز چوڭ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرىشنىڭ ئاساسى، بىر ئادەمنىڭ قابىلىيىتىنىڭ ئېنىق ئىپادىسى. شۇڭا بىز دائىم ئۆگىنىشتە ئەستايىدىل بولۇڭلار، كىچىك ئىشلارغىمۇ كۆپ ئەجىر كېتىدىغانلىقىنىڭ سىرى مۇشۇ يەردە دەيمىز. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورلىرى ئادەتتىكى ئوقۇتۇشتا ئوقۇغۇچىلارنىڭ كىچىك ئىشلارنى قول سېلىپ ئىشلەش ئادىتىنى يېتىلدۈرۈشىگىمۇ ناھايىتى ئەھمىيەت بېرىدۇ. بۇلار دەرسكە كىرىشتىن بۇرۇن ئوقۇغۇچىلارغا كىتاب، قەلەم، خاتىرە، ئۈچ بۇلۇڭلۇق سىزغۇچ قاتارلىق ئوقۇش قوراللىرىنى تەقلىشى، ئۆگىنىش جەريانىدا مۇناسىۋەتلىك مەزمۇنلارنى چۈشىنىشى، ئانالىز قىلىپ خۇلاسىلىشى، دەرستىن كېيىن تاپشۇرۇقلارنى ئەستايىدىل ئىشلىشى، دەرس مەزمۇنىدىكى قىيىن نۇقتىلار ھەققىدە پىكىر يۈرگۈزۈشى، تەكرار قىلىش ۋە ئالدىن مەشىق قىلىشقا ۋاقىت ئاجرىتىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. قىسقىسى، خارۋاردنىڭ ئوقۇغۇچىلىرى تىرىشچان كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىللە، كىچىك ئىشلارنىمۇ كۆپ ئەجىر قىلىپ ئىشلەشنى، شۇنداق قىلغاندىلا ئاز كۈچ سەرپ قىلىپ، كۆپ ئۈنۈم ھاسىل قىلغىلى بولىدىغانلىقىنىمۇ بىلىدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ سىنىقى. دەرسخانىدىكى كىچىك ئىشلارغا تۇتقان پوزىتسىيىسىڭىز، ئېھتىمال، سىزنىڭ ئۆگىنىش ئۇسۇلىڭىز بىلەن پوزىتسىيەڭىزنى ئاشكارىلاپ قويۇشى مۇمكىن. ئۇنداقتا، ئوقۇتقۇچى دەرس سۆزلەۋاتقاندا سىز قانداق قىلىسىز؟ بىرىنچى، دوسكىغا دىققەت قىلىپ، ئوقۇتقۇچى سۆزلىگەننىڭ ھەممىسىنى خاتىرىلىۋالىمەن. ئىككىنچى، ئوقۇتقۇچى سۆزلىگەن مۇھىم نۇقتىلارنىلا خاتىرىلىۋېلىپ، دەرستىن كېيىن پىكىر يۈرگۈزىمەن. ئۈچىنچى، تاللاپ خاتىرىلەيمەن. قىيىن دەپ قارىغان يەرلەرگە ئالاھىدە بەلگە قويۇپ، دەرستىن كېيىن يەنە بىر قېتىم سىستېمىلىق تەكرارلايمەن. تۆتىنچى، دەرسنى ئىمتىھاندىن بۇرۇن سوئالنى پەرەز قىلىش كەيپىياتىدا ئاڭلايمەن. ئوقۇتقۇچى تەكرار تەكىتلىگەن مەزمۇنلارنى تۇتۇۋالىمەن. جاۋابلارنىڭ تەھلىلى مۇنداق. بىرىنچىنى تاللىغانلار، يەنى دوسكىغا دىققەت قىلىپ، ئوقۇتقۇچى سۆزلىگەننىڭ ھەممىسىنى خاتىرىلىۋالىمەن دېگەنلەر، تىرىشچان، لېكىن ئۆگىنىش ئۇسۇلىڭىزنى ئۆزگەرتىشىڭىز كېرەك. ئىككىنچىنى تاللىغانلار، يەنى ئوقۇتقۇچى سۆزلىگەن مۇھىم نۇقتىلارنى خاتىرىلىۋېلىپ، دەرستىن كېيىن پىكىر يۈرگۈزىمەن دېگەنلەرنىڭ ئانالىزى، چۈشىنىش قابىلىيىتىڭلار كۈچلۈك. چۈنكى مۇھىم نۇقتىلارنى تۇتۇۋالالايدىكەنسىلەر. شۇڭا نەتىجەڭلار ئىزچىل ياخشى، دەپتۇ. ئۈچىنچى تۈرلۈك جاۋاب بەرگەنلەر، تاللاپ خاتىرىلەيمەن، قىيىن دەپ قارىغان يەرلەرگە ئالاھىدە بەلگە قويۇپ، دەرستىن كېيىن يەنە بىر قېتىم سىستېمىلىق تەكرار قىلىمەن. بۇلار قانداق كىشىلەركەن؟ سىستېمىلىق ئۆگىنىشكە بەك ئەھمىيەت بېرىسىلەر. ئۆگىنىشتە ئۆزۈڭلارنىڭ بىر يۈرۈش ئۇسۇلۇڭلار، ۋاسىتەڭلار ۋە ئادىتىڭلار بار. تۆتىنچى تۈرلۈك كىشىلەر دەرسنى ئىمتىھاندىن بۇرۇن سوئالنى پەرەز قىلىش كەيپىياتىدا ئاڭلايمەن، ئوقۇتقۇچى تەكرار تەكىتلىگەن مەزمۇنلارنى تۇتۇۋالىمەن. بۇ تۈرلۈك كىشىلەر ئۆگىنىش مۇددىئايىڭلار تازا مۇۋاپىق ئەمەس. ھەمىشە پۇرسەتپەرەسلىك قىلىسىلەر، لېكىن ئۆگىنىشكە بېرىلمەيسىلەر. ئىمتىھاندىن ئۆتسەم ياخشى، يەنى 60 نومۇر مەڭگۈ ياشىسۇن دېگەنگە ئوخشاش، بۇ مەقسەتتە بولۇپ قالسا ياخشى بولمايدۇ، تازا سەمىمىي ئەمەسكەنسىلەر، دەپ تەھلىل قىپتۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئەمدى ھۇرۇنلۇق چاڭ-توزانغا ئوخشايدۇ. ھەر قانچە ئېسىل تۆمۈرنىمۇ دات باسىدۇ، دەپتۇ، جېنىم دوستلار. ئۇنىڭدىن باشقا، يەنى كۆلنىڭ سۈيى ئاقمىسا، ئېقىن سۇ دائىم ئاشۇ شاش تۇرىدىغان گەپ، ئېقىپ تۇرغاندىكىن، ما بىر يەرگە چوغلىشىپ قالغان سۇ قانداق بولىدۇ؟ ئاستا-ئاستا ئۇ يېشىرىپ، كۆكىرىپ، پىتۋىلاپ، يەنى سېسىيدۇ، ئاندىن كېيىن تۈگەيدۇ شۇ. ئاشۇنىڭغا ئوخشاش گەپ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىلھام بەخش ھېكمىتى. ھۇرۇنلۇق چېكىدىن ئاشقان ياۋۇزلۇقنىڭ مەنبەسى. ياۋۇزلۇق ئادەمنى، ھەتتا بىر مىللەتنى نابۇت قىلىدۇ. يەنى ياۋۇزلۇق دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئۇنىڭ تېگىدە مەيلى تېررورىست بولسۇن، مەيلى ئىشقىلىپ ياۋۇز ئادەم بولسۇن، ئۇنىڭ تېگىدە چوقۇم بىر گەپ بار، يەنى ھۇرۇنلۇق بار. ئۇدۇللام جەننەتكە شۇقماي كىرىپ كېتىشتىن ئىبارەت. ئۆلسەملا تۈگىشەپ، ئۆلسەملا مەن شۇ جەننەتكە كىرىپ كېتىمەن دەيدۇ. ئۇ ئۆلۈش ئۈچۈن كۆزىگە ھېچنېمە كۆرۈنمەيدۇ، باشقىلارنى ئۆلتۈرىدۇ شۇ. شۇنىڭغا ئوخشاش گەپ. بىل گېيتس خارۋارد ئۇنىۋېرسىتېتى تارىخىدىكى ئەڭ پارلاق چولپانلارنىڭ بىرى. مەن ئۇنىڭ بىر نۇتقىدا سۆزلىگەن بىر ئابزاس سۆزىنى خاتىرىلىۋالغان ئىدىم. ھۇرۇنلۇق بىر ئادەمنىڭ روھىنى يۇتۇۋېتەلەيدۇ. ئۇ چاڭ-توزانغا ئوخشايدۇ. ھەر قانچە قاتتىق تۆمۈرنىمۇ دات باسىدۇ. ھۇرۇنلۇق چېكىدىن ئاشقان ياۋۇزلۇقنىڭ مەنبەسى. ياۋۇزلۇق ئادەمنى، ھەتتا بىر مىللەتنى نابۇت قىلىدۇ. بۇ بىل گېيتسنىڭ گېپى ئىكەن، توغرا دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭچە، ھۇرۇنلۇق بىلەن ئىبلىسنىڭ ھېچقانداق پەرقى يوق. ھالبۇكى، ھاياتتا ئىبلىس بىلەن تاسادىپىي ئۇچرىشىپ قالىمىز، ئۇنىڭ بىلەن ئېلىشىمىز. ھۇرۇنلۇق ئىنسانلارنىڭ ئەڭ چوڭ دۈشمىنى. ئەمەلگە ئاشىدىغان نۇرغۇن ئىشلار ھۇرۇنلۇق ۋە كەينىگە سوزۇش سەۋەبىدىن كۆپۈككە ئايلىنىدۇ. ھۇرۇنلۇق تۇرمۇشنىڭ دۈشمىنى بولۇپلا قالماستىن، ئۆگىنىشنىڭمۇ دۈشمىنى. ھۇرۇنلىشىۋالغان بىر ئادەمنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشى ئاسمانغا چىقىشتىنمۇ تەس. چۈنكى ھۇرۇنلار خېيىم-خەتەردىن قورقىدۇ، ھەمىشە راھەت-پاراغەتكە بېرىلىدۇ. قەدىرلىك قېرىنداشلار. يەنى مايسىنى تارتىپ ئۆستۈرۈش دەيدىغان بىر گەپ بار. ئۇ مۇشۇ ھۇرۇننىڭ ئىشى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىزنىڭ ئۆگىنىۋ-، ھازىر مەيلى فېيسبۇك بولسۇن، مەيلى تىۋىتتېر بولسۇن، شۇ ئىككى ئېغىز گەپنى، ئىككى ئېغىز گەپنىلا ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تېگى، ئالدى، كەينى نېمە بار؟ ئاشۇ گەپنى يېزىش ئۈچۈن شۇ يەرگە ئۇ ئادەم قانچىلىك كىتابنى ئوقۇغان، قانچىلىك ئەجىر سىڭدۈرگەن، بۇنىڭ بىلەن كارىمىز يوق. شۇ خەقنى ھەيران قالدۇرىدىغان بىر تىۋىت ئېتىۋالساق بولدى ئىشىمىز. ياكى بىر كىتابتىن ئېلىپلا چاپلاپ قويساق. ئۇنداق ئىش يوق، قەدىرلىك قېرىنداشلار. ئوقۇش كېرەك. تېگىنى چۈشىنىش كېرەك. مېنىڭ بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلىدىغان بىر ئاغىنەم خارۋارد ئۇنىۋېرسىتېتىدا بىر نەچچە ئاي بىلىم ئاشۇرۇپ قايتىپ كەلگەندىن كېيىن ماڭا خورسىنغىنىچە، ھەممەيلەن جۇڭگولۇق ئوقۇغۇچىلارنىڭ بېسىمى چوڭ، دەرسلەرنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشى بەك زىچ دەيدۇ. ئەمما خارۋارد ئوقۇغۇچىنىڭكىگە سېلىشتۇرغاندا ناھايىتى يېنىككەن، دېدى. ئاغىنەم خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكى ئۆگىنىش كەيپىياتىنى ئۆزى كۆرگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئوقۇغۇچىلار ئۈچۈن ئەنسىرىگىنىچە ماڭا قوشۇلمىسىنى تۈرگىنىچە مۇنداق دەيدۇ: خارۋاردنىڭ ئوقۇغۇچىلىرىنىڭ ۋۇجۇدىدىن ھۇرۇنلۇقنىڭ قارىسىنىمۇ كۆرگىلى بولمايدۇ. مەن جۇڭگودىن ئېلىپ بارغان ئوقۇغۇچىلار بىر ئاماللار بىلەن ھۇرۇنلۇق قىلىدۇ. ئەڭ ئەلاچى ئوقۇغۇچىلارمۇ شۇنداق قىلىدۇ. ئۇلاردا خارۋاردنىڭ ئوقۇغۇچىلىرىنىڭكىدەك بىلىمگە قاتتىق ئىنتىلىدىغان، تەشەببۇسكارلىق بىلەن ئۆگىنىدىغان قىزغىنلىق يوق. ئاغىنەمنىڭ ئەنسىرىشى ئاساسسىز ئەمەس. بۇرۇن بەزى جۇڭگولۇق ئوقۇغۇچىلار خارۋارد ئۇنىۋېرسىتېتىغا كىرىۋالغاندىن كېيىن ئۆگىنىشكە ھۇرۇنلۇق قىلغاچقا، دەرستە يېتىشەلمىگەن. ئاخىرى مەكتەپتىن چېكىنگەن. بۇنداق مىساللار ناھايىتى كۆپ. پسىخولوگىيە نۇقتىسىدىن تەھلىل قىلساق، ھۇرۇنلۇق ئەمەلىيەتتە بىر خىل پسىخىك جەھەتتىكى بىزار بولۇش كەيپىياتىدىن ئىبارەت. ئۇنىڭ ناھايىتى نۇرغۇن ئىپادىلىنىش شەكىللىرى بار. يېنىكرەك بولسا كەينىگە سوزۇش، دېلىغۇل بولۇپ بىر قارارغا كېلەلمەسلىك. ھالبۇكى، ئۇنىڭ ئېغىر ئىپادىسى بولسا ئېزىلەڭگۈلۈك، ئۆزىنى قاچۇرۇشتىن ئىبارەت. ھۇرۇنلۇقنى كەلتۈرۈپ چىقىرىدىغان پسىخىك ئامىللار ناھايىتى كۆپ. ئالايلۇق، قورۇنۇش، ئىچى تارلىق، غەزەپلىنىش، يىرگىنىش قاتارلىقلار. بۇلار ئادەمنى ئۆز ئارزۇسى بويىچە پائالىيەت قىلدۇرماسلىقى مۇمكىن. ياشلار ئۆسمۈرلەرگە نىسبەتەن ئېيتقاندا، ياش ئۆسمۈرلەرگە نىسبەتەن ئېيتقاندا، ھۇرۇنلۇقنىڭ گەۋدىلىك ئىپادىسى تۆۋەندىكى بىر نەچچە تەرەپتە كۆرۈلىدۇ. بىرىنچى، تەنتەربىيە پائالىيەتلىرىگە قاتنىشىشنى خالىمايدۇ، پەرىشان ۋە كەيپسىز يۈرىدۇ. ئىككىنچى، ئەتراپىدىكىلەر بىلەن كارى بولمايدۇ، كۈن بويى خىيال سۈرۈپ يۈرىدۇ. ئۈچىنچى، ئۇرۇق-تۇغقان ۋە دوست-بۇرادەرلىرى بىلەن پاراڭلاشمايدۇ. باشقىلارنىڭمۇ شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىدۇ. تۆتىنچى، ئۇيقۇسى ياخشى ئەمەس، ئەندىشە، تەشۋىش سەۋەبىدىن ئۇخلىيالمايدۇ. بەشىنچى، دەرسكە ھەمىشە كېچىكىدۇ، دائىم مەكتەپكە بارمايدۇ. ئالتىنچى، دەرسنى كۆڭۈل قويۇپ ئاڭلىمايدۇ، تاپشۇرۇقنى دائىم ۋاقتىدا ئىشلىمەيدۇ. يەتتىنچى، تەشەببۇسكارلىق بىلەن پىكىر يۈرگۈزمەيدۇ، ئۆگىنىشنىڭ مەقسىتىنىڭ نېمىلىكىنىمۇ بىلمەيدۇ. ھەر بىر ياش ئۆسمۈر ھۇرۇنلۇققا نىسبەتەن ئوخشىمىغان پوزىتسىيەدە بولۇشى مۇمكىن. بەزىلەر ھۇرۇنلۇقنىڭ نېمىلىكىنى تونۇپ يەتمىگەچكە، كۈن بويى گومۇشلۇق ئىچىدە ئۆتىدۇ. بەزىلەر ھەمىشە ئۈمىدنى ئەتىگە باغلاپ، ئارقىغا سۈرگۈدەكلا يېرى بولسا، ئارقىغا سۈرىدۇ. كەچۈرۈڭلار. يەنە بەزىلەر بۇ خىل قىيىنچىلىقنى يېڭىشنى ئويلىسىمۇ، ئىشنى نەدىن باشلاشنى بىلمەيدۇ. شۇنىڭ بىلەن ئەپلەپ-سەپلەپ كۈن ئۆتكۈزۈشنىڭ كويىدا بولىدۇ. كۈنلىرىنى ھۇرۇنلۇق بىلەن ئۆتكۈزىدۇ. بۇنداق ياش ئۆسمۈر دوستلارغا شۇنداق دېمەكچىمەن. ھۇرۇنلۇق ئادەملەرنىڭ ئېغىر ئىللىتى بولسىمۇ، لېكىن ئۇ ئىنسانلار تاقابىل تۇرالمايدىغان، ئىنسانلار تۈپ يىلتىزىدىن يوقىتالمايدىغان نەرسە ئەمەس. پەقەت ئىشچانلىق ۋە تىرىشچانلىقنى ئۆزىمىزنىڭ ھەرىكەت مىزانى قىلساقلا، ھۇرۇنلۇققا ئورۇن قالمايدۇ. ياش ئۆسمۈر دوستلار ھۇرۇن بولماسلىق توغرىسىدا ئۆزلىرىنى ئەسكەرتىپ تۇرۇشى كېرەك. چۈنكى ئىش تىرىشچانلىق بىلەن پۈتىدۇ دېگەن گەپ بار. ھۇرۇن ئادەملەرنىڭ ھەرىكىتى كەمچىل بولىدۇ. ئۇلار خىيالپەرەسلەر بولۇپ، ئەمەلىي ھەرىكەت جەھەتتە ئاجىزلاردۇر. بۇ خارۋاردنىڭ ھەر بىر ئوقۇغۇچىسى بىلىدىغان ئەقەللىي قائىدە. ئەمدى خارۋاردلىقلارنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتىكى سىرىنى بىرلىكتە كۆرۈپ ئۆتىمىز، جېنىم دوستلار. ئۆگىنىۋاتقىنىمىز خارۋارد، سائەت 4:30دىكى خارۋارد. فرانكلىن مۇنداق دېگەنىدى: ھۇرۇنلۇق داتقا ئوخشايدۇ. ئادەمنىڭ تېنىنى تەرلەپ پىشىپ ئىشلىگەندىنمۇ بەك خورىتىدۇ. ئىشلىتىپ تۇرغان ئاچقۇچ پارقىراپ تۇرىدۇ. بىر ئادەم نەتىجىگە ئېرىشمەكچى بولسا، ئۇ ئىشچان ۋە جاسارەت بىلەن ئىلگىرىلەش روھىغا ئىگە بولۇشى كېرەك. چۈنكى ھەرقانداق بىر پارلاق نەتىجە ھۇرۇنلۇق قىلىپ كەينىگە سوزۇش، ئاش بولسا ئىش بولمىسا دەيدىغان مىجەز بىلەن سىغىشالمايدۇ. خارۋارد پروفېسسورلىرى ئوقۇغۇچىلارنىڭ ھۇرۇنلۇقنى يېڭىش ئۈچۈن تۆۋەندىكى تەكلىپلەرنى بەرگەن. بىرىنچى، ئۆزىدە ھۇرۇنلۇق ئىدىيىسى كۆرۈلگەندە، ئۆزىگە ئۆزى ھەر بىر كۈن قىيامەت كۈنى، بىزنىڭ ئىسراپ قىلىدىغان ۋاقتىمىز يوق، ھازىرلا ھەرىكەتلىنىشىمىز لازىم، دەپ تۇرۇشى كېرەك. ئىككىنچى، نىشان ئارقىلىق ئۆزىنى رىغبەتلەندۈرۈپ تۇرۇشى كېرەك. شۇنداق قىلغاندا تىرىشىش ئۈچۈن تۈرتكىلىك كۈچكە ۋە نىشانغا ئىگە بولىدۇ. نىشان ۋاقتىمىزنى مۇۋاپىق ئورۇنلاشتۇرۇشىمىزغا ياردەم بېرىدۇ، ئىشنىڭ مۇھىم ياكى مۇھىم ئەمەسلىكىنى، جىددىي ياكى جىددىي ئەمەسلىكىنى ئايدىڭلاشتۇرۇپ بېرىدۇ. ئۈچىنچى، ئەتە باشلايلىنى بۈگۈن باشلايلىغا ئۆزگەرتىش كېرەك. ھۇرۇنلۇقنى يېڭىش مەلۇم كەمچىلىكىمىزنى يەڭگەندەك ئۇنداق ئاسان ئەمەس. لېكىن ھۇرۇنلۇق بىلەن خوشلىشىدىغان قەتئىي ئىرادە بولسىلا ھەمدە بۇ ئىرادىنى ئۆگىنىش ۋە تۇرمۇشتا ئىزچىل داۋاملاشتۇرساق، شانلىق مۇۋەپپەقىيەت ۋە پارلاق كەلگۈسى مۇقەررەر ھالدا بىزگە مەنسۇپ بولىدۇ. قىيىن ئىش يوق ئالەمدە ئىرادىلىك ئادەمگە. ئەمدى خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر سىنىقى باركەن، سىز زادى قانچىلىك ھۇرۇن؟ پسىخىك سىناق. ئانىڭىز سىزنى ئۆيىڭىزگە يېقىن يەردىكى كۆكتات بازىرىغا كۆكتاتقا بۇيرۇدى. ئۇ يەرگە سىز بېرىپ باقمىغان. كۆكتات باھاسىنىمۇ بىلمەيسىز. كۆكتات بازىرىغا بارغاندا، سىز ئالدى بىلەن قايسى دۇكانغا كىرىسىز؟ بىرىنچى، ھەر خىل كۆكتات بار دۇكانغا. ئىككىنچى، بېلىق ساتىدىغان دۇكانغا. ئۈچىنچى، پەقەت بىر خىل كۆكتات ساتىدىغان دۇكانغا. تۆتىنچى، يېمەكلىك ساتىدىغان دۇكانغا. جاۋابلارنىڭ تەھلىلى. بىرىنچىنى تاللىغانلار ئۇچىغا چىققان ھۇرۇنلار، يەنى ھەر خىل كۆكتات بار دۇكانغا كىرگەنلەر. سىلەر ھۇرۇن بولۇش بىلەن بىرگە، باشقىلار ھۇرۇنلۇقىمىزنى بىلىپ قالمىسۇن دەيسىلەر. شۇڭا ھۇرۇنلۇقۇڭلارنى يوشۇرۇشقا ئۇرۇنىسىلەر. شۇنداق قىلساڭلار، باشقىلارنىڭ نەزىرىدە بەك ئالدىراشتەك كۆرۈنىسىلەر. ئەمدى بېلىق ساتىدىغان دۇكانغا بارغانلار، ئىككىنچىسىنى تاللىغانلار. سىلەر ھەقىقىي ئەھۋالنى چۈشەنمىگەچكە، ئوچۇق-ئاشكارا ھۇرۇنلۇق قىلىسىلەر. سىلەر نۇرغۇن ئىشلارنى يېرىم-يارتا بىلسەڭلارمۇ، باشقىلاردىن سوراشقا ھۇرۇنلۇق قىلىسىلەر. شۇنىڭ بىلەن ھۇرۇنلۇق قىلىشقا تېخىمۇ كۆپ بانا، سەۋەب تاپىسىلەر. ئۈچىنچى، پەقەت بىر خىل كۆكتات ساتىدىغان دۇكانغا كىرگەنلەر. سىلەر ئۆزۈڭلار ئۆچ ئىشلاردىلا ھۇرۇنلۇق قىلىسىلەر. ئادەتتە ھۇرۇن بولۇپلا قالماستىن، كىشىلەرگە ناھايىتى ئىشچان دېگەن تەسىرنى بېرىسىلەر. تۆتىنچى، يېمەكلىك ساتىدىغان دۇكانغا كىرگەنلەر. سىلەر ئۆتە ھۇرۇنلار. قانداقلا ئىش قىلساڭلار، باھانە سەۋەب كۆرسىتىپ، ھۇرۇنلۇق قىلىسىلەر. ھۇرۇنلۇق قىلغىنىڭلاردا باشقىلارنىڭ پىكرىگە قۇلاق سالمايسىلەر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى سىز زادى قانچىلىك ھۇرۇن دېگەندەك پسىخىك سىناقكەن. ئانىڭىز سىزنى ئۆيىڭىزگە يېقىن يەردىكى كۆكتات بازىرىغا كۆكتاتقا بۇيرۇدى. ئۇ يەرگە سىز بېرىپ باقمىغان، كۆكتات باھاسىنى بىلمەيسىز. كۆكتات بازىرىغا بارغاندا سىز ئالدى بىلەن قايسى دۇكانغا بارىسىز دەپ، تۆت دانە دۇكان باركەن، ھەر خىل كۆكتات بار دۇكان، بېلىق ساتىدىغان دۇكان، پەقەت بىر خىللا كۆكتات ساتىدىغان دۇكان، يېمەكلىك ساتىدىغان دۇكان. مۇشۇلارنى تاللىغانلارنىڭكى پسىخىكىلىق نېمىسىنى، تەھلىلىنى قىلىپتۇ، جېنىم دوستلار. ئەمدى ھۇرۇنلۇقنى بىز بىر قاتار كۆرۈپ ئۆتتۇق. ھۇرۇنلۇق چاڭ-توزانغا ئوخشايدۇ، ھەر قانچە ئېسىل تۆمۈرنىمۇ دات باسىدۇ، دەپتۇ بىل گېيتس ئەپەندىم. تىرىشچانلىق بىلەن ئەقىل-پاراسەت، ھۇرۇنلۇق بىلەن ھاماقەتلىك قېرىنداش. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىلھام بەخش ھېكمىتى: ئەقىل-پاراسەتلىك بولۇش ئۈچۈن قاتتىق تىرىشىش لازىم. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوچۇق دەرس پروفېسسورى مايكىل ساندېر جۇڭگوغا كېلىپ نۇتۇق سۆزلىگەندە مۇنداق دېگەنىدى: تۇپراق ھەر قانچە مۇنبەت بولسىمۇ، ئۇنىڭغا مېۋە-چېۋە تېرىمىسىڭىز، ئوخشىغان مېۋىگە ئېرىشەلمەيسىز. بىر ئادەم ھەر قانچە ئەقىللىك بولسىمۇ، تىرىشمىسا، ئىلىمنىڭ سۇنۇقىنى بىلمەيدۇ. ساندېرنىڭ بۇ گېپى ھېلىھەم ئېنىق ئېسىمدە. چۈنكى بۇ گەپلەر بىزنىڭ تىرىشچانلىق بىلەن ئەقىل-پاراسەت، ھۇرۇنلۇق بىلەن ھاماقەتلىك قېرىنداش دېگەن گېپىمىزگە تولىمۇ ئوخشايدۇ. بىر ئادەمنىڭ ئەتراپلىق چوڭقۇر بىلىمى بىردەملىك تىرىشچانلىقتىن ياكى مەمەدانلىقتىن كەلمەستىن، بەلكى داۋاملىق تىرىشىپ ئۆگىنىشتىن ۋە ئاز-ئازدىن توپلىنىشتىن كېلىدۇ. ھەممىمىز ئىنتايىن ئەقىللىق بولۇشنى، شانلىق مۇۋەپپەقىيەتلەرنى قازىنىشنى ئارزۇ قىلىمىز. لېكىن ئەقىل-پاراسەتلىك بولۇش ئۈچۈن قاتتىق تىرىشىشقا توغرا كېلىدۇ. ئوخشاشلا، ھۇرۇنلۇقتىن ئىبارەت يامان ئادەتنى يۇقتۇرۇۋالسىڭىز، ھاماقەتلىك بىلەن قېرىنداش بولۇپ قالىسىز. شۇ تاپتا ئوقۇتقۇچىلىق قىلىدىغان بىر ئاغىنەم يادىمغا كېلىپ قالدى. ئۇ بىر قېتىملىق سىرتتىن دەرس ئاڭلايدىغان ئوقۇغۇچى بولۇش ئارقىلىق خارۋارد پروفېسسورلىرىنىڭ ئەقىل-پاراسىتىنى بىۋاسىتە ھېس قىلغانلىقىنى ئېيتقان ئىدى. ئۇ بىر قېتىملىق ئالاھىدە دەرس بولغانىدى. دەرس ئۆتۈۋاتقان پروفېسسور بىر نەچچە ئوقۇغۇچىنىڭ دەرسىنى ئەستايىدىل ئاڭلىمايۋاتقانلىقىنى بايقايدۇ. شۇنىڭ بىلەن ئەقىللىك پروفېسسور دەرسنى ئەستايىدىل ئاڭلىمايۋاتقان ئوقۇغۇچىلاردىن كەلگۈسىدە نېمە ئىش قىلىدىغانلىقىنى سورايدۇ. پەيلاسوپ بۇ بىر نەچچە ئوقۇغۇچى نېمە قىلارىنى، شۇنداقلا نېمە دېيىشنىمۇ بىلەلمەيدۇ. شۇنىڭ بىلەن پروفېسسور ئۇلارغا بىر پەيلاسوپنىڭ ھېكايىسىنى سۆزلەپ بېرىدۇ. پەيلاسوپ بىر كۈنى ئوقۇغۇچىلىرىنى ياۋا ئوت-چۆپلەر بېسىپ كەتكەن بىر يەرگە باشلاپ كېلىپ، ئۇلاردىن سوراپتۇ: «بۇ ياۋا ئوت-چۆپلەرنى قانداق قىلىپ يوقاتقىلى بولىدۇ؟» ئوقۇغۇچىلار بەس-بەستە ئۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. بەزىلىرى ئوت قويۇپ يوقىتىشنى، بەزىلىرى ئورغاق بىلەن ئورۇپ يوقىتىشنى، يەنە بەزىلىرى دېھقانچىلىق دورىسى چېچىپ يوقىتىشنى ئوتتۇرىغا قويۇپتۇ. پەيلاسوپ ئوقۇغۇچىلارنىڭ جاۋابىغا ئىنكاس قايتۇرماستىن، يەرنى ئۈچ پارچىغا بۆلۈپ، ئۇلارنى ئۆزلىرىنىڭ دېگىنى بويىچە قىلىشقا يول قويۇپتۇ. ئوت قويۇپ يوقىتايلى دېگەن ئوقۇغۇچى ئوتلارغا ئوت قويۇپ كۆيدۈرۈۋېتىپتۇ. لېكىن بىر نەچچە كۈندىن كېيىن ئوت-چۆپلەر كۆكلەپ چىقىپ، يەنە يەرنى قاپلاپ كېتىپتۇ. ئورغاق بىلەن ئورايلى دېگەن ئوقۇغۇچى ئوتلارنى بىر ھەپتىدە ئورۇپ بولۇپتۇ. ئورۇپ بولغۇچە پۇت-قولىدا جان قالماپتۇ. بىراق پاكىز ئورۇلۇپ بولغان ئوت يەنە كۆكلەپتۇ. دېھقانچىلىق دورىسى چېچىپ يوقىتايلى دېگەن ئوقۇغۇچى ئوتلارنى دېھقانچىلىق دورىسى بىلەن يوقىتىپتۇ. بىراق ئوتلارنى تۈپ يىلتىزىدىن يوقىتالماپتۇ. بۇ ئوقۇغۇچىلار ئۈمىدسىزلەنگىنىچە ئوت-چۆپلۈكتىن كېتىپتۇ. پەيلاسوپ ھېلىقى ئوقۇغۇچىلارنى بىر نەچچە ئايدىن كېيىن يەنە ھېلىقى ياۋا ئوت-چۆپلۈككە ئېلىپ كەپتۇ. ئوقۇغۇچىلار ئۇ يەردىكى كارامەتنى كۆرۈپ ئىنتايىن ھەيران بولۇپتۇ. ئىلگىرىكى ياۋا ئوت-چۆپلۈك ياپيېشىل بۇغدايلىققا ئايلىنىپتۇ. پەيلاسوپ ئوقۇغۇچىلارغا كۈلۈمسىرىگىنىچە، ياۋا ئوت-چۆپلەرنى يىلتىزىدىن يوقىتىشنىڭ ئەڭ ياخشى چارىسى يەرگە كېرەكلىك زىرائەت تېرىشتىن ئىبارەت، دەپتۇ. خارۋارد پروفېسسورى پەيلاسوپنىڭ ھېكايىسىنى دەپ بولغاندىن كېيىن، ھېلىقى ئوقۇغۇچىلارنىڭ يېنىغا بېرىپ، سىلەر يېرىڭلارگە ياۋا ئوت-چۆپلەرنىڭ ئۈنۈشىنى ئارزۇ قىلامسىلەر؟ ياكى بولمىسا ياپيېشىل زىرائەتلەرنىڭ ئۈنۈشىنى ئۈمىد قىلامسىلەر؟ دەپ سوراپتۇ. ئەلۋەتتە، ياپيېشىل زىرائەتلەرنىڭ ئۆسۈشىنى ئۈمىد قىلىمىز، دەپ جاۋاب بېرىشىپتۇ ئوقۇغۇچىلار. ناھايىتى ياخشى، دەپتۇ پروفېسسور خۇش تەبەسسۇم بىلەن يەنە گېپىنى داۋاملاشتۇرۇپ. ئۇنداقتا سىلەر ھازىردىن باشلاپلا تىرىشىشىڭلار كېرەك. چۈنكى ھۇرۇنلۇق ياۋا ئوت-چۆپكە ئوخشايدۇ. ۋاھالەنكى، تىرىشچانلىق ياپيېشىل بۇغدايغا ئوخشايدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىدا بىر جۈملە ھېكمەتلىك سۆز بار. ئۆزۈڭگە كېرەكلىك نەرسە ئۈچۈن ئالدىراۋاتقىنىڭدا، ساڭا كېرەكلىك ئەمەس نەرسىنىڭ غېمىنى يەيدىغانغا ۋاقتىڭ بولمايدۇ. سىز ھۇرۇن ئادەم بولسىڭىز، يۇقىرىدىكى ھېكايە سىزگە ئىلھام بەرگۈسى. سىزگە ھۇرۇنلۇق ئۈستىدىن غالىب كېلىشنىڭ بىردىنبىر ئامالى تىرىشچانلىق ئىكەنلىكىنى بىلدۈرگۈسى. ئۇنداقتا، تىرىشچانلىق دېگەن نېمە؟ تىرىشچانلىق دېگىنىمىز داۋاملىق تىرىشىش، داۋاملىق ئۆگىنىشتىن ئىبارەت. سىز ھەقىقىي تىرىشچان بولغاندا، ئەقىل-پاراسەت ئىشىكىنى ئاچىدىغان ئالتۇن ئاچقۇچقا ئىگە بولىسىز. مەنمۇ دائىم مۇنداق بىر جۈملە سۆزنى ئاڭلاپ تۇرىمەن. ئەقىل-پاراسەت تىرىشچانلىقتىن كېلىدۇ. بۇ ھەر بىرەيلەننىڭ مەھكەم ئېسىدە تۇتۇشقا ئەرزىيدىغان سۆزدۇر. ئەقىل-پاراسەت تىرىشچانلىقتىن كېلىدۇ. خارۋاردلىقلارنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتىكى سىرى. مەشھۇر ئەدىب لۇشۈن ئەپەندى ھەم كەم ئۇچرايدىغان تالانت ئىگىسى، لېكىن ئۇ ئۆزى ئۇنداق قارىمايدۇ. ئۇ دۇنيادا تالانت دېگەن نەرسە بولمايدۇ دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇنداق نەتىجىگە ئېرىشكەنكى، ئۇ باشقىلار قەھۋە ئىچكەن ۋاقىتنى خىزمەت ئۆگىنىشكە سەرپ قىلغان. ئۇ بىر ماقالىسىدە مۇنداق يازغان: تالانتلىق بالىلارمۇ باشقا بالىلارغا ئوخشاش بۇ دۇنياغا يىغلاپ كۆز ئاچىدۇ. ئەمما ئۇلارنىڭ يىغىسى ھەرگىز بىر كۇپلېت شېئىر بولالمايدۇ. مەن ئۇنىڭ بۇ قارىشىنى ئىنتايىن قوللايمەن. چۈنكى تەڭرى ئادىل. ھەر بىر ئادەم تۇغۇلغاندا ئوخشاش تۇغۇلىدۇ. باشقىلار ئۈچۈن مۇۋەپپەقىيەت قازانغانكى، ئۇلار باشقىلارغا قارىغاندا تېخىمۇ كۆپ تىرىشچانلىق كۆرسەتكەن. بۇ ھەقتە خارۋارد پروفېسسورلىرى تېخىمۇ تەسىرلىك قىلىپ مۇنداق دەيدۇ: بىر ئادەمنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشى بۈركۈتنىڭ چۈجە تۇتقىنىدەك ئاسان ئىش ئەمەس. مۇۋەپپەقىيەت ئىجتىھات بىلەن ئۆگىنىش ۋە تىرىشىپ كۈرەش قىلىش ئارقىلىق قولغا كېلىدۇ. تەڭرىمۇ تىرىشچانلارغا يار-يۆلەك بولىدۇ. ھەر قانداق ئادەمنىڭ ئەقىل-پاراسىتى تۇغما بولماستىن، بەلكى ئۇنىڭغا ئىجتىھات بىلەن ئۆگىنىش ئارقىلىق ئىگە بولغىلى بولىدۇ. چۈنكى مۇۋەپپەقىيەت قازىنىشنىڭ بىردىنبىر يولى ئۈزلۈكسىز تىرىشچانلىقتىن ئىبارەتتۇر. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ سىنىقى. بىر ئۆينىڭ سىرتىدىكى ئۈچ ۋىكليۇچاتېلى ئۆيدىكى ئۈچ چىراغقا ئايرىم-ئايرىم ئۇلانغان. سىم يولى ساق، پەقەت سىرتتىكى ۋىكليۇچاتېلنى ئۇلىغاندا ئۆيدىكى لامپۇچكىلارنىڭ يانغان-يانمىغانلىقىنى بىلگىلى بولمايدۇ. ھازىر سىز ئۆيگە پەقەت بىر قېتىملا كىرەلەيسىز. ۋىكليۇچاتېللار بىلەن لامپۇچكىلار ئوتتۇرىسىدىكى ماسلىق مۇناسىۋىتىگە قانداق ھۆكۈم قىلىسىز؟ جاۋابنىڭ تەھلىلى. سىز ئالدى بىلەن بىر لامپۇچكىنى خېلى ئۇزاق ياندۇرىسىز. ئۇنىڭدىن كېيىن چىراغنىڭ ۋىكليۇچاتېلىنى ئۈزۈۋېتىپ، يەنە بىر ۋىكليۇچاتېلنى ئۇلايسىز. ئاندىن ئۆيگە كىرىپ، يورۇق چىراغقا قارىمايسىز. قالغان ئۈچ لامپۇچكىنىڭ تېمپېراتۇرىسىغا قاراپ ھۆكۈم چىقىرىسىز، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن بىرلىكتە ئۆگىنىۋاتقىنىمىز، جېنىم دوستلار، يەنە شۇ ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن يېزىلغان كىتابلاردىن سەھەر سائەت 4:30دىكى خارۋارد ئۇنىۋېرسىتېتى ياش ئۆسمۈرلەرگە ئۆگەتكەن مۇۋەپپەقىيەت قازىنىشنىڭ سىرلىرى دېگەن كىتابنى بىرلىكتە ئۆگىنىۋاتىمىز، جېنىم دوستلىرىم. ئەمدى ئۆزى ئۈستىدە پىكىر يۈرگۈزگەن ئادەم داۋاملىق ئىلگىرىلىشى مۇمكىن. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىلھام بەخش ھېكمىتى. ئۆز-ئۆزى ئۈستىدە ئويلىنىدىغان ئادەملەر ئۆزى بىلەن باشقىلارنىڭ پەرقىنى ئېنىق بىلەلىگەچكە، داۋاملىق ئىلگىرىلىشى مۇمكىن. شۇنى ئېتىراپ قىلىش كېرەككى، خارۋاردنى پۈتكۈزگەن ئوقۇغۇچىلار ھەر قايسى كەسىپ، ھەر قايسى ساھەنىڭ سەرخىللىرىدىن بولۇپ قالىدۇ. ئۇلار كۆڭۈلدىكىدەك خىزمەت تاپالماسلىقتىن، شۇنداقلا ئىش ھەققىنىڭ تۆۋەن بولۇپ قېلىشىدىن ئەنسىرىمەيدۇ. چۈنكى ئۇلارنىڭ ئەمەلىي ئىقتىدارى ئۇلارنىڭ نوپۇز تەمىناتىنى بەلگىلەيدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنى پۈتكۈزگەن ئوقۇغۇچىلار نېمىشقا مۇشۇنداق ئالاھىدە ئىقتىدارلارغا ئىگە بولالايدۇ؟ مېنىڭچە، بۇ خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇغۇچىلارنىڭ ھەر خىل ئىقتىدارىنى كۆڭۈل قويۇپ يېتىشتۈرگىنىنىڭ نەتىجىسى. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورلىرى ئىنتايىن ئىقتىدارلىق، ئوقۇغۇچىلارنىمۇ 10 مىڭنىڭ ئىچىدىن بىرىنى تاللاپ قوبۇل قىلىدۇ. مۇشۇنداق بولغاچقا، مەكتەپنىڭ بىر پۈتۈن ئەمەلىي ئىقتىدارىنى داۋاملىق ئۆستۈرۈشكە كاپالەتلىك قىلغىلى بولىدۇ. خارۋاردنىڭ ئوقۇغۇچى قوبۇل قىلىش پىرىنسىپى مۇنداق: سىز ئوقۇش پۇلى ۋە تۇرمۇش پۇلىنى تاپشۇرۇڭ ياكى تاپشۇرماڭ. سىز ئالاھىدە ئەلاچى بولسىڭىز، شۇنداقلا مەكتەپكە ياراپ قالسىڭىز، ئۇ چاغدا سىز مۇناسىپ ئوقۇش مۇكاپات پۇلىغا ئېرىشەلەيسىز. ئۇنداقتا قانداق مۇنەۋۋەر ئوقۇغۇچى خارۋارد ئۇنىۋېرسىتېتىغا يارايدۇ؟ مېنىڭچە، خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكىلەر مەلۇم جەھەتتە تالانتى بار ئوقۇغۇچىلارغا قارىغاندا، ئومۇميۈزلۈك تەرەققىي قىلغان ئوقۇغۇچىلارنى تېخىمۇ ياقتۇرىدۇ ۋە ئېتىراپ قىلىدۇ. لېكىن شۇنى مۇئەييەنلەشتۈرۈشكە بولىدۇكى، خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكىلەر يوشۇرۇن تۇغما سۈپەتتىكى ئوقۇغۇچىلار بىلەن كېيىن ئۆگىنىپ ئەلاچى بولغان ئوقۇغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. ناۋادا يالغۇز يوشۇرۇن تۇغما سۈپەت جەھەتتىن ئېيتقاندا، ھەر بىر ئوقۇغۇچى ئەڭ ئەلاچى ئوقۇغۇچى بولالىشى مۇمكىن. لېكىن كېيىنكى ئۆگىنىشتىن ئېيتقاندا، ئاشۇ ئىجتىھات بىلەن تىرىشىپ ئۆگىنىدىغان ئوقۇغۇچىلارلا ئالاھىدە ئىقتىدارلىق ئوقۇغۇچى بولالايدۇ. بۇلاردىن باشقا، خارۋاردنىڭ ئەڭ قەدىرلەيدىغىنى ئوقۇغۇچىلارنىڭ ئۆزى ئۈستىدە ئويلىنىش ئىقتىدارىدىن ئىبارەت. چۈنكى ئۆزى ئۈستىدە ئويلىنىدىغان ئادەملا ئۆزى بىلەن باشقىلارنىڭ پەرقىنى بىلەلىگەچكە داۋاملىق ئىلگىرىلىشى مۇمكىن. ئۆزى توغرۇلۇق ئويلىنىدىغان ئادەملەر دەۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. دائىم باشقىلار توغرۇلۇق ئويلىنىدىغان، باشقىلارنىڭ كاممىدۇ، ئۇزۇنمىدۇ، قىسقىمىدۇ دەيدىغانلار ئەمەس، ئالدى بىلەن ئۆزىنى ئەينەككە قاراپ باقىدىغان، ئۆزىنى دەڭسىيەلەيدىغان دېگەن گەپنى دەۋېتىپتۇ يەنە. ئۆزى بىلەن ئۆزىنى بىلگەن، ئۇندىن كېيىن رەببىنى بىلىدۇ دەيدىغان گەپ بارغۇ، شۇنىڭغا ئوخشاش، يەنى ھەددىنىمۇ بىلىدۇ. يەنى ئۆزىنى بىلگەن ئادەم ئۇندىن كېيىن ئۆزى بىلەن باشقىلارنىڭ پەرقىنى بىلەلەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ داۋاملىق ئالغا ئىلگىرىلەيدۇ دېمەكچى. خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكىلەر ئوقۇغۇچىلارنىڭ ئۆزى ئۈستىدە ئويلىنىشى تەلەپ قىلىپ، ئوقۇغۇچىلارنىڭ ئۆزى ئۈستىدە ئويلىنىشىنى تەلەپ قىلىپلا قالماستىن، ئۆزلىرىمۇ ئۆزى ئۈستىدە ئويلىنىدۇ. ئۈزۈكسىز مۇكەممەللىشىدۇ ۋە ئىلگىرىلەيدۇ. بۈگۈنكى دۇنيادا ئالدىنقى قاتاردىكى ئىلىم يۇرتى ھېسابلانغان خارۋارد دۇنيانىڭ دىققىتىنى تارتقۇدەك پارلاق نەتىجىلەرگە ئىگە. لېكىن بۇلار مۇكەممەللىكتىن دېرەك بەرمەيدۇ. 2007-يىلى خارۋاردتا 30 يىلدىن كۆپ ئوقۇتقۇچىلىق قىلغان خاررو لوئىس پروفېسسور بىر كىتاب يېزىپ، خارۋاردنىڭ يېتەرسىزلىكلىرىنى كۆرسەتكەن. پروفېسسور لوئىسنىڭ قارىشىچە، خارۋارد ئوقۇتقۇچىلار قوشۇنىنىڭ تەرەققىياتىغا، شۇنداقلا ئەلاچى ئوقۇغۇچى قوبۇل قىلىشقا ئارتۇقچە كۆڭۈل بۆلۈپ كېتىپ، مائارىپنىڭ ئوقۇغۇچىلارنى ئەقىل-پاراسەتلىك، ئىقتىدارلىق، جەمئىيەتكە مەسئۇل بولۇش تۇيغۇسىغا ئىگە سەرخىل ئىختىساسلىقلاردىن قىلىپ تەربىيەلەپ چىقىشتىن ئىبارەت تۈپ مەقسىتىنى ئۇنتۇپ قالغان. لوئىس يەنە خارۋاردنىڭ دەرس ئورۇنلاشتۇرۇش، نومۇر بېكىتىش، ئالماشتۇرۇش ھەمكارلىقى، مەكتەپتە جىنايەت ئۆتكۈزۈش، رەھبەرلىك ئىستىلى قاتارلىق جەھەتلەرنى ئىنچىكە تەھلىل قىلىپ، خارۋاردنىڭ تەربىيە جەھەتتىكى يېتەرسىزلىكىنى كۆرسەتكەن. ئۇ مائارىپنىڭ مەقسىتى جەھەتتە يېتەكلەش خاراكتېرىدىكى مائارىپتىن ئېھتىياج مائارىپىغا تەرەققىي قىلىش تەكلىپىنى بەرگەن. شۇنداقلا خارۋاردنىڭ مائارىپ ئىسلاھاتىنى قوللىغان. پروفېسسور لوئىس ئوتتۇرىغا قويغان بۇ مەسىلىلەر ۋە تەكلىپلەر توغرىسىدا خارۋارد مائارىپ ئىنستىتۇتىدىكى خوۋارد گاردىنېر مۇنداق دېگەن: لوئىس قەيسەر ۋە ئەقىللىق ئادەم. ئۇ دادىل قاراشلار بىلەن يۇغۇرۇلغان ۋە ئەمەلىي قىممەتكە ئىگە كىتاب يازغان. خارۋارد ئۇنىڭ تەكلىپلىرىنى چوقۇم ئويلىشىدۇ. شۇنداقلا يېتەرسىزلىكلىرىنى تۈگىتىپ، مۇكەممەللىشىدۇ. مېنىڭچە، ياش ئۆسمۈر دوستلار، خارۋاردنىڭ ئۆزى ئۈستىدە ئويلىنىش ئادىتىنى ئۆگىنىش كېرەك. بۇ بىر ئەۋلاد ياش ئۆسمۈر دوستلار ھاياتىي كۈچكە باي ۋە ئىجادكار كىشىلەردۇر. ئىلگىرىكى تەجرىبىلەردىن شۇنى بىلىشىمىز لازىمكى، ئالغا بېسىشى ئەڭ تېز بولغان ياشلار ئۆزى ئۈستىدە ئويلىنىش ئادىتىگە ئىگە ياشلار جۈملىسىدىن. ئۆزى ئۈستىدە ئويلىنىش ئىجتىھاتلىق، تىرىشچانلىق مەنزىلىگە يەتكۈزىدۇ. ئۆزى ئۈستىدە ئويلىنىش ئىجتىھاتلىق، تىرىشچانلارنى مەنزىلىگە يەتكۈزىدۇ. چوڭقۇر بىلىمگە ئىگە قىلىدۇ، تېخىمۇ مۇكەممەللەشتۈرىدۇ. مەن ياش ئۆسمۈر دوستلارنىڭ ئۆزىنىڭ ۋە باشقىلارنىڭ تەجرىبىلىرىدىن كۈچ-قۇۋۋەت قوبۇل قىلىپ، ئۆزىدىكى چەكلىمىنى ئۈزۈكسىز يېڭىپ، داۋاملىق ئىلگىرىلىشىنى ۋە، كەچۈرۈڭلار. مەن ياش ئۆسمۈر دوستلارنىڭ ئۆزىنىڭ ۋە باشقىلارنىڭ تەجرىبىلىرىدىن كۈچ-قۇۋۋەت قوبۇل قىلىپ، ئۆزىدىكى چەكلىمىنى ئۈزۈكسىز يېڭىپ، داۋاملىق ئىلگىرىلىشىنى ۋە پىشىپ يېتىلىشى، شۇنداقلا ئەڭ ئاخىرىدا پارلاق نەتىجىگە ئېرىشىشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن، دەپتۇ خارۋاردتىكى لوئىس ئەپەندىمگە يازغان خېتىدە پروفېسسور يەنى خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكى خوۋارد گاردىنگېر دېگەن كىشى. خارۋاردلىقلارنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتىكى سىرى. نۇرغۇن كىشىلەر ئۆزى ئۈستىدە ئويلىنىش ياشانغانلارنىڭ ئىشى. ئۇنىڭ ياشلار بىلەن ئانچە مۇناسىۋىتى يوق، دەپ قارايدۇ. لېكىن خارۋاردنىڭ پروفېسسورى بۇ ھەقتە مۇنداق دېگەن: ياشلار ئۆزى ئۈستىدە چوقۇم ئويلىشىشى كېرەك. ئىلگىرى ئۆتكۈزگەن سەۋەنلىكلىرىدىن ئىمكان قەدەر ساقلىنىش كېرەك. شۇنداق قىلغاندىلا كېيىنكى يولى تېخىمۇ راۋان بولىدۇ. ئۆزى ئۈستىدە پىكىر يۈرگۈزگەندە، ئۆگىنىشى ۋە مۇلاھىزە قىلىۋاتقان ئىشى توغرىسىدا ئاقىلانە تەھلىل يۈرگۈزىدۇ. بۇ ئارقىلىق ئۆزى ۋە ئۆزىنىڭ يېتەرسىزلىكلىرىنى توغرا تونۇيدۇ ھەمدە تۈزىتىدۇ. ياشلار ئۆزى ئۈستىدە ئويلىنىش بىلەن بىر ۋاقىتتا باشقىلارنىڭ تەجرىبە ۋە ساۋاقلىرىدىن ئوزۇقلۇق قوبۇل قىلىپ، ئۆزىنىڭ شۇلاردەك خاتالىق ئۆتكۈزۈشىدىن ساقلىنىشى كېرەك. ئەلۋەتتە، ئۆزىمىز ھازىر ئېرىشكەن نەتىجىمىز ئۈستىدىمۇ ئويلىشىشىمىز لازىم. شۇنداق قىلغاندىلا، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ زور مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈرەلەيمىز. ئەمدى خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر سىنىقى باركەن. يالتىراق خالتىغا ساقا قاچىلىدىڭىز. خالتىدىكى ساقىدىن بىرىنچى قېتىم بىرنى، ئىككىنچى قېتىم ئىككىنى ئالدىڭىز. ھەر بىر قېتىم ئالغىنىڭىزدا بىرنى ئارتۇق ئالدىڭىز. سەككىز قېتىم ئالغاندىن كېيىن خالتىدا يەنە ئىككى ساقا قالدى. خالتىدا قانچە دانە ساقا بار؟ جاۋابنىڭ تەھلىلى. بۇنىڭ جاۋابى مۇنداق. بىرىنچى قېتىم بىرنى، ئىككىنچى قېتىم ئىككىنى ئالدىڭىز، ئۈچىنچى قېتىم ئۈچنى ئالدىڭىز، سەككىزىنچى قېتىم سەككىزنى ئالدىڭىز. يەنى بىر قوشۇلغان ئىككى قوشۇلغان ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز تەڭ 36. بۇنىڭغا يەنە ئىككى ساقىنى قوشساق، 38 بولىدۇ. دېمەك، خالتىدا جەمئىي 38 دانە ساقا بار، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۆگىنىۋاتقىنىمىز، جېنىم دوستلىرىم، سەھەر سائەت 4:30دىكى خارۋارد دېگەن ناھايىتى، يەنى ئۆگىنىشىمىزنى، ئۆگىنىشكە ئۈندەيدىغان ھەم توغرا بولغان ئۆگىنىش ئۇسۇلىمىزنى ئىگىلەشكە، ناچارلىرىنى تاشلىشىمىزغا ياردەم بېرىدىغان كىتابكەن. بۇ يەنە بىر جەھەتتىن سېلىشتۇرمىلىق ھالدا ماڭغان كىتابكەن. خۇددى ئابدۇۋەلى ئايۇپنىڭ ماقالىلىرىنى ئوقۇساق، شۇنداق ئوقۇغۇمىز كېلىدۇ. نېمىشقا دېسەك، بۇ دوستۇم دائىم بىزدىكى بىر مەسىلىنى، بىر ۋەقەنى ئېلىپ، باشقىلاردىكىسى بىلەن بىرگە سېلىشتۇرۇپ، ئۇنىڭدىن بىزگە تاللاپ، ئۆزىمىز بىر نەرسە چىقىرىشقا، شۇنىڭدىن بىر دەرس چىقىرىشقا ياكى ئۆزى تەھلىل قىلىپ بىر نەرسە ئوتتۇرىغا قويىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككى بەتلىك ياكى بىر بەتلىك ماقالىدىن ياكى يازمىدىن بىز نۇرغۇن پايدىلارنى ئالالايمىز. شۇنىڭغا ئوخشاش، يەنى ئۆزىنى بىلگەن ئادەم، ئالدى بىلەن ئۆزىنى دەڭسىگەن ئادەم، ئۆزىنى چۈشەنگەن ئادەم، ئۇندىن كېيىن باشقىلار بىلەن سېلىشتۇرۇپ، ئۆزىنى ما يېرىم خاتا ئىكەن، ما يېرىم توغرا ئىكەن دەپ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى پەرقلەرنى يوقىتىپ، تېخىمۇ چوڭراق، تېخىمۇ ياخشى نەتىجىلەرگە ئېرىشىش ئۈچۈن دائىم ئۆزىنى تەكشۈرۈپ تۇرىدىكەن دېمەكچى. ئەمدى ئىككىنچى باب، ئىشەنچ تەڭداشسىز، قىلالايدىغىنىمغا ئىشىنىمەن دېگەن بابكەن. بۇنىڭدا ھەر بىر بۈيۈك مۆجىزە ئىشەنچنىڭ كۈچ-قۇدرىتىدىن كېلىدۇ. ئىشەنچ ھاياتنىڭ تىرىكى، ئىشەنچ تەقدىرنىڭ ئىگىسى. ئۆزىنى كەمسىتىشنىڭ پاتقىقىدا مۇۋەپپەقىيەتنىڭ گۈلى ئۈنمەيدۇ. ئۆزىمىزگە ئىشىنىش يېتەرسىز بولسا، تەشۋىشتە قالىمىز. ئۆزىگە ئىشىنىدىغانلارغا مۇمكىن بولمايدىغان ئىش يوق. ئىشەنچ سىزگە مېۋە بېرەلمەيدۇ، لېكىن مېۋىگە قانداق ئېرىشىشىڭىزنى دەپ بېرەلەيدۇ. ھايات دېڭىزىدا زەخىملەنمەيدىغان كېمە يوق. ھەقىقىي ئىشەنچتىن مۇستەھكەم ئىرادە پەيدا بولىدۇ. مۇۋەپپەقىيەت ئىشەنچ بىلەن ئۆز يولىدا مېڭىش دېمەكتۇر، دېگەن مەزمۇنلارنى ئىنشائاللا 87-سىن دەرسىمىزدە، 88-سىن دەرسلىرىمىزدە بىرلىكتە ئۆگىنىپ چىقىمىز، جېنىم دوستلار. ئاندا بولسا، بۈگۈنكى 86-سىن دەرسىمىزدە ئۆگىنىدىغان مەزمۇن مۇشۇ يەردە تۈگىدى. بىرىنچى باب، يەنى تىرىشچان تاغ ئاشار دېگەن باب تۈگىدى. ئىنشاللا ئىككىنچىسىگە ئىشەنچ تەڭداشسىز دېگەن بابنى كېلەر سائەتتە باشلىۋالىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەگەر دەرس سىلىگە ياراپ قالغان بولسا، چوقۇم باشقىلارغىمۇ پايلىشىپ قويۇڭلار. بىر كىچىككىنە بولسىمۇ پايدىمىز تەگسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ياكى ئۆزۈڭلار كىتابنى سېتىۋېلىپ ئوقۇساڭلارمۇ بولىدۇ. ئەلبەتتە، ئۆزى ئوقۇغانغا يەتمەيدۇ. لېكىن ئوقۇشقا ۋاقىت قازىنالمىغانلار، ۋاقىت تاپالمىغانلار، ماشىنىسىدا ياكى يېنىدىكى تېلېفوندا ئىشقا بېرىپ كەلگۈچە ئاڭلىسىمۇ بولىدۇ دېگەن نىيەتتە بۇ دەرسنى قىلىۋاتىمىز، جېنىم دوستلىرىم. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.